سلام طعني هبلي زي خبركم من فتوات تخطاتلت مدب سابوين تايمس لمون كم تلمود نزعلت الزحرنا لكم حصرتن وانا ونزلنا محبريتات حزنا لكم مسينا لنسنا يمكتالكم نعدم كرات فتوات تخطاتلتنا نيشتن حيل زبل الساعه الحزاتنا سلازلا بسن كزي نزقطم ناي دمص صقام كابل لبي كرتا اندحاتتكم ناب زرزر زيناتاتي قدم مسغاري قندقندنت تاتمنا باكم كنابل سرعت بلصقنا بقلصي ايرترا نمدمساس كوينات كم زخفت አረጋግይጽሎ አብዙ ጉዳይ በቪዲዮ ተሐገዘ ሐበሬታ ከናካፍለኩም ኢና خاليز ገጽ ስርዓት በልጽግና በግንባር ሸራሪና ነዝገጠሞ ስዕረት ንምከሐስ በዝመስል መልኩ ማዕለያ ዘይብሉ ሰራዊቱን አብዘዋ ምዕራብ ትግራይ በአንፈት ጎንደሪ እቱ ከም ዘሎ ሕዝብ ዝበጽሕና ሰበር ዜና ከናካፍለኩም ኢና በኻሊ ሐበሬታውን ኣብ ግንባር ሸራሪና ዝተሰምዑ ሓድሽቲ ሐበሬታውን ኣብና ኢሎም አንተ ምድላውና ተኻቲቶም ያም ናይ ውሽጥ ዓደ ናይ ወፃን ቢዝነስ ዜናታት ዝሓቆፈ አይለታው ምድላውና ምሳና ምስት ጽንሑ ብዝርዝርና ባኹም ከበጽሕዩ ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ ምግባር አይዘንጉም بقدمنا تزخبركم من فتوات تخطاتلتنا اب مدرخ ميديا زغطمونا زلو عنقفات نمسغار زتفلالي سرحات اندقصل يركب از مسرت ون جغنا سراويت مكلخال تግራይ بسمو هذا ميديا تخفيتلو كلكم اب يوتيوب تيك توك فيسبوك اتيكمون فلو سبسكرايب كتغبروا يغبها ميديا تي دي اف ويخا TDF ميديا بعلي سرح مجمارو تسمع لهم حزب تግራይ نالاف زبنات نخلوات دحنتون زتفتاتنا حدغاتات بصنعات بمسواتن بطببن بقالسن تساغيريو اتنايزي تاريخاوي مخته ጫፍ بالحدما سب صنع كيدان تغادلت تግራይዮም لومي تاريخ كبري مسواتن قيان حزب تግራይ ሰራዊትን بحقي نمسناد نولدታት نممحلاف ميديا TDF ويخا TDF ميديا بعلي سرحو جميرولهم علاما نايتي ميديا ودما تاريخن مسواتن حزب تግራይ بخبري مسناديوم حدر سوات مخبارن محلاون زينان سرحيتن جغنا سراويت مكلخال تግራይ ببእዋኑ مكلحዩ ባህሊ መንነትን ሉዓላውነትን ህዝብ ትግራይ አብ መድልዳሉን ጠንኪሮ ከም ሰርሕ ዝተነገረሉ እዚ ሚድያ እዚ በሞያዊ ጋዜጠኛታትን በፍልስፍና አቀራረባ ክብረ ህዝብን ሰራዊት ትግራይ መንጽብራቀ ዘዓለመ ወሳንን ዓቢ ሚድያ እዩ ስለዚህ ሁላኩም اب يوتيوب እንዳአተኩም اب ቲክቶክን ካልወት ማህበራዊ ሚዲያ ብሹም TDF ሚዲያ ሰብስክራይብ ፎሎ ላይክ ምግባር አይትዘንጉም ናብ ዝርዝር ሓበሬታታትና ከነስከረኩም بمحدار كتما مقالة ممحدار كفلة كتما مقالة محابرسب النقدي كتما مقالة بحبر بالعلي 5 مليون برز تعدقوا أبعر نجقنا السراويت مكل خال تقراي تبركتهم تحجز نخلت جنبار السراويت تقراي مالتون نجنبار دون نجنبار سمين مبرع تقراي كم بستبركته نمفلات تخيلوا عفت سنة سرعة رخب ترخيبهم ملخت زحلفهم مقتل كانتبع كتما مقالة زخونو عيت الرد عجبرز جافهير تزجبر زلو عبركته نتي نكايدو زلنا بهيرو مختم جنبارن دجنن صوتهم ركب مفتر مختنا عوتن سمورن مقبار زعلمن نسراوي تግራይ ዝግበር ድጋፍ ድማ ተጠናኺሩ ዝቅጽል ምዃኑ ንምምልካት ይክብል እተሓበሬታ ገሊጹሎም ፕሬዝዳንት ቤት ምኽሪ ዘፈር ማሕበራት ከተማ መቐለ ኣይተጸጋይ ሓድጉ ድማ ህዝብ ትግራይ ንሰላም ቀሩብ ኮይኑ ጸገማቱ ተጻዊሩ ከም ጸንሐ ብምግላጽ እዚ ባህጊ ሰላም ብሰንኪ ስርዓት ብልጽግና ከገሃድ ብዘይምኽኣሉ ደጀንን ግንባርን ብምጥንኻር ግዛኣታዊ ሓድነትና መሰል ዓርሰ ውሳነና ከነረጋግጽ ናይ ግድን ይክብሉ متقاسم تحبيرولهم محبرسب نقدي كتما مقالة دما سراويت تግራይ ንምሕጋዝ ሁሉ ግዜ ድሉ ከም ዝኾነ እተሓገዙን ተጠናኺሩ ዝቅጽል ምዃኑ አረጋግይጹሎም ነተሓገዝ ተረከቡ ሓላፊ ቤት ጽሕፈት ደቡብ ግንባር ተጋዳላይ ዘሚካኤል ገብረ ጻድቅ ድማ ሰራዊት ትግራይ ለወቅቱ ህዝቡ ተሓንጊጡም ሉዓላውነት ዓዱ ከረጋግጽ ኣብ ግንባር ኮይኑ ምእንተ ህልውና ህዝብ ትግራይ ኢሉ መስመሩ አጽኒዑ እታ እንብህጋ ትግራይ ንምግሃድ ተዳልዩ ከም ዝርከቡን አስሚሩልዩ እቲ ብምሕዳር ከተማ መቐለን ክፍለ ከተማታትን ከምኡውን ማሕበረሰብ ንግዲ ዝተገበረ ሓገዝ ድማ ወነዘስን ተግባር ብምዃኑ አዚና ነመስገን ክብል መጥቃሱ ተሓቢሩሎም ኣብቲ ስነ ስርዓት ርክብ ዝተረኸበ ተወካሊ ዝተፈላልዩ ክፋላት ማሕበረሰብ ብግዲኦም ድማ እቲ ዝተገበረ ሓገዝ ብምስጋን ኣብ ጎኒ ሰራዊት ትግራይ ዓሲሎም ካብኦም ዘድሊ ኩሉ ድጋፍ ከም ዝገብሩ ቃል ምእታኦም ንምፍላጥ ተኻይዱሎም ደረጃው زي حلو مقبع الشقم من بحبرة سب مكفال
فقاد زيبلو مقبي بمعشاقن بمنقادن زي تخصصو سبات بشمونتا عامتن شدشتا ورحن صنوع معسرتن إسران حموشتن شحبر قصعات توسين وملو أب زوبا مبرعة قراه بيت فرد كتما عد قراتن إسران شمونتن حملها كل تشن عصر شمونتن عامتن مرتبا قطاز راقز أب زو على مقابا يعني سلسة تخصص سبات حد حدم بشمونتا عامتن شدشتا ورحن صنوع معسرتي نن حد حدم ون إسران حموشتن شحبر قصعم فريدو كم زرفة تقاليصلهم نبارنتهم أب كتما عد قراس زخونو قداماي تخصصي إنجنر عقباي برها يفتر كلاي تخصصي صادق برها يفتر سالساي تخصصي ليك حواريا قايم أسقله علما يحو يوم قبل تفلفل حبريتنا قاليصلهم 15 تطري كل تشحن 17 عام تمرت باع قصاص راقز أوشت منبر غزا عرق الزفرون زي تفلالي ستيكرات بمتكم عشيقو نحبرت سب زكفافلو والكسابات كم زلو ناب بيت صحفت زفر منقستاو قلقالوتن قصصر طعنا كتما عد قرات كاب حبرت سب زمصو حابريتا مسرت قصصر طعنا اتا كتما ايتول جبريل جبرو دما مس بوليس اتا كتما بمخان بزغبرو كتتل زكفافلون زي حقاو سرحتهم زفريلو غزا بمعشاق اتمهرتي ناب زملكتهم بيت فتنه كلاخ بمقبر نحبرت سب زلو حدقا بمرقص بوليس ناب بيت فردك قرب بمقبر اب تخصصت زنبره كيدي مسكرنت كم زرغاغصن بيت فردي يحبر بمسرت زدما تخصصتي بزفصم وغبن حدحدم بشمونت عامتن 6 ورحن صنع مع سرتن حدحدم 25 شح برك قصعو بيت فرد كتما عد قرات 28 حمله كل تشحن 18 عام تمرت باقطاص راغز اب زو علو مغابيا وسينولم كيد فردي تخصصتي زنبرو اكلاتن قصصر طعنا كتما عد قراتن قالوت اكلاتن بوغنم نحبرت سب زغدو زتفلاليو مهرتታት معالتم زحلفم فقدو ان تزواورو زشطو سامنا مدحانيتن مغبነት زعلو طسمي معرن قالوت مهرتታት كيتقمو لعل طنقاقه خغبرو انت ترخيبوم دما نزملكتم اكلات حبريتا كهبو صاوعيت كم زقربه غدايت كومونيكيشن كتما عد قرات صبصيبلهم أبلع حزب تجراي جونوسايداو قالت بمتقام أبلع حزب تجراي نستفزم جونوسايداو هلكيت كاب قدام وتحتت تحد زخونه أمباسادر إثيوبيا أب كينيا زخونه جنرال باچا دبلي إيرترا تبال هاجر أيكت هلون ياكبل كفكر ترايلهم اتي جنرال مس بي بي سي أبوانا كونتات إثيوبيا دهيبو أب زحلفو سفح زبالك على محتتيو نزق على كم فخرك سمع زترايم اتحز الرئيس اللو معباده نابكينات زمرح انتو خوينو إيرترا تبال هاجر أيكت هلون ياكبليو فخرهم كسمع زترايم بمرخناتو زفلت از جنرال أب كوينات تقراي بركز ولو قفعتات نخفصمون زي تفلالو قالات بمتقام يفلطيو መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝገብሮ ዲፕሎማሲያዊ ርክባት እንቅፋት ከይኾነን ብምባል በአምባሳደርነት ካብ ሃገር ክወጽ ዝገብሮ ጀነራል ባጫ ደበሌ ኣብ መድረኽ ሚድያታት እንታይ ዓይነት ቃላት ክጥቀም ከም ዘለዎ ዘይርዶ እቲ ጀነራል ኣብ ልዕሊ ኤርትራ ናይ ጥፋት ቃላት ከንጸባርቕ ተራእየሎም አንስ ጦርነቱ ከተነሳ በኋላ የኤርትራ መንግስት የሚባል አይኖርም ይሄን መታወቅ አለበት ሶ ጂኦግራፊው ይቀየራል ፎር ዳት ማተር መንግስቶች ይቀየራሉ ጂኦግራፊው ይቀየራል ዝም ብሎ አይነት አይደለም በቀጠናው ማለት ነው ለምሳሌ ያክል በኢትዮጵያና በኤርትራ መካከል ያለው ዲማርኬሽን የለም እኮ እሱም ራሱ ሌላ ችግር ይፈጥራል በኋላ ሌላ ችግር ይፈጥራል ይሄ ይያዛል የኤርትራ መንግስት አይኖርም የኤርትራ መንግስት በማይኖርበት ጊዜ ምንድነው ሊመጣ የሚችል አይኖርም አይኖርም በራሱ ይጠፋል አይኖርም ጦርነት አይደለም እንዴ አሁን እኮ ጦርነት በሚሆንበት ጊዜ ሎክ ደጀንና ፍሮንት የሚባል ነገር የለም በዚህ ዘመን የሚፈጠር ጦርነት ደጀንና ግንባር የሚባል የለውም ሁሉም ግንባር ናቸው ይሄ ማለት ምንድነው አስመራና በባድመ አካባቢ ያለው ግንባር አስመራ ደጀን ሆኖ ባድመ ግንባር ሊሆን አይችልም ሁለቱም ግንባር ናቸው ካርቱም ደጀን ሆኖ አልፋሻ ግንባር አይሆንም ሁሉም አንድ ናቸው ስለዚህ የሚሆነው ነገር ምንድነው መንግስታትም ይቀያየራሉ ጂኦግራፊም የሆነ ያን የሚፈጠር ነገር ይኖራል አሁን ይሄ ዚዮናል ብዬ ያን ማድረጋችን ነገር ግን ጋዜጠኛ መድሃኒ የግዳይ አብዋናው ኩነታት ወይዓ ኣብ ግንባር ሸረሪና ዘለው ሓደሽተ ምዕባለታት አመልኪቱ
ሓደ ሓበሬታ ካፈይሉና ኣሎ ሰራዊት አብይ አሕመድ ኣብ ሸረሪና መጠነ ሰፊሕ ስዕረት ተጎልዩ መንባሩ ዝከር እንትኸውን በዚ መሰረት ድማ ብርክት ዝበለ ሰራዊት ይብተን ከም ዘሎ እቲ ጋዜጠኛ ክሕብር ክኢሉሎም በዚ ምክንያት ገጹ ናብ ምልሻታት አምሓራ ዘዘረ ስርዓት ብልጽግና ነሳቶም ውን ናብ ትግራይ ገጽኩም ክትወፍሪኹም ዝብል ጻውዒት እንተቀርበሎም ይብህርሩ ከም ዘሎ ተገሊጹሎ መብዛሕትኦም ኢዶም ናብ ፋኖ ብምኻብ ኣብ ጎኒ ፋኖ ይስለፉ ከም ዘለውን ንምፍላጥ ክኢልና ኣለና بوشتن بدقن زتخبب أبي أحمد مع زكم زتفه أي تردون دحرستو وصل وعنات فلي زبالة سعرتون كقول بابه تثبيت أبز جبر الوان ركب سرعة بلصقنا أب جنبار شرارنا نزقت أمو سعرة مورالوي عمي سراويتون مهنات بموال دراما نمسرح أب مجيء كم زركبون تسمع له دراما جاز بحرياتي دلي كم زلو نز دراما زخون مرخاتون يدلادل كم زلو استقلت أنت خون نشرارنا زمسل مريت كدلون ليتن كارترن يسرح كم زلو نمفلا تخيل لهم يخون برسرعة بلصقنا أب جنبار شرارنا أنت عينت كيسارا كم زقتمو عالم كيفلطم أب تخبابي بحفش أبزوبا معرف تقري يلقالو سلكن إنترنتن كابز عطو نوح جيرو لهم بحفشا سرعة بلصقنا أب جنبار شرارنا زقتمو كبيد وتهاد راو سعرة عنوة بدراما كحصل يخون كتصل نريو قدايو سراويت إثيوبيا توسخي قافلايات عطقات حالتاتنا بمعرف تግራይ يصقع خمزلو تغليصوم بوغن كلل امحرا ጎንደር ናብ ዞባ ምዕራብ ትግራይ ወልቃይትን ጸገዴን ሕሞራን ዘምርሑ ዕጡቃት ዝጻዕና ብርከዝ ዝበላ በዓሰርተታት ዝቁጽራ ተሽከርከርቲ እና ተጓዓዛ ከም ዝርከባ ተገሊጹሎም እቲ ተማሪ ተራዩ ዘሎ ሰፊሕ ወተሃደራዊ መንቀሳቀስ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ነቲ ዘሎ ወጥሪ ዘጋድድን ዳግም ኩናት ክፍጠር ዘኽእለሉ ባይታታት ከም ዘሎ ዘመላኽት ምዃኑ ተገሊጹሎም ጀግና ሰራዊት ምክልኻል ትግራይ ተማላብ ዘርግሑ መግለጽ እቲ በወገን ሸረሪና ዝተኸፈተ ኩናት በዓወት ከም ዝመከቶ ንቐጻሊ ድማ ዓብይ ልኡኽ ተዳልዩ ከም ዘሎ ኣረጋጊጹሎም እንተኾነ ግና ስርዓት ብልጽግና ንዝገጥሞ ዘሎ ከቢድ ወተሃደራዊ ኪሳራ ኾነ ንዝውልዖም ዘሎ ኩናት ኣመልኪቱ እስካዕ ሕዚ ወግዓዊ መግለጺ ኣይሃብን ድሕሪ ከቢድ ኪሳራ ሰራዊት ብልጽግና ኣብ ሸረሪና ስፍሕ ዝበለ ወተሃደራዊ ምንቅስቃሳት ኣብቲ ዞባ ይረኣዩ ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉሎም 173 ስደተኛ ካብ ሓደጋ ምጥሓል ምድሓኖም ተገሊጹ ሰበ ስልጣን ፈረንሳይን ብሪታንያን 173 ስደተኛታት ካብ ሓደጋ ምጥሓል ከም ዘድሐኑ ምግላጾም ትማሊ ዕለት 5 ነሐሰ ኣብ ዝዘርግሕዎ ሓበሬታ ተጠቒሶምሎም እቶም ስደተኛታት መንገዲ ቻናል እንግሊዝ ካብ ፈረንሳይ ናብ ብሪታንያ ንምስጋር ይፍትኑ ከም ዝነበሩ ተገሊጹሎም እታ ዝተሳፈሩላ ንእሽተን ጀልባ ኣብ መንጎ ፈረንሳይን ብሪታንያን ኣብ ዝርከብ ዶብ ርእያ ክትባራዕ ዝኽኣለት ድሕሪ ዝፍጻመ እቶም ስደተኛታት ህይወቶም ንምድሓን ናብ ባሕሪ ክዘሉ ተገዲዶም እዮም እንተኾነ ኣብ ገሊኦም ካብ ቀሊል ምቅጻል ወጻኢ ከቢድ ጉዳት ከም ዘይበጽሖም ሓለፍቲ ባሕሪ እቲ ከባቢ ክገልጹ ተራእዮም ኣለዉ እቲ ትማሊ ዝተኻየደ ወፍሪ ኣብ ውሽጢ ዝሓለፉ 8 ዓመታት ኣብቲ መስመር እቲ ካብ ዝተገበሩ መስመር እቲ ዝዓበየ ወፍሪ ህይወት ምድሓን ምዃኑ ተገሊጹሎም እታ ጀልባ ካብታ ኣብ ገማግም ባሕሪ ፈረንሳይ እትርከብ ዓዲ ሮማንዴዝ ተበገሰት ምዃና ንምፍላጥ ተኻኢሉሎም እቲ ሓደጋ ምስ በጽሐ ድማ ሓለውቲ ገማግም ባሕሪ መራኸብ ጀላቡ ህይወት ኣድሕን ብሪታንያ ብምልኣኽ ህጹጽ ሓገዝ መሃቦም ተገሊጹሎም ነዚ ጸብጻብ እዚ ዘቃልሐ ኣገልግሎት ፈረንሳይ እቶም ስደተኛታት ካብ ዮኖት ሃገራት ከም ዝመጹ ክጠቅሰ ይተርኣየን ሓለፍቲ ሓይሊ ባሕሪ ፈረንሳይ ከም ዝሕብሮ ብኸምዚ ዝበለ ሓደገኛ ጉዕዞ ባሕሪ ኣብ ልዕሊ እቶም ናይ ብሪታንያ ዝኣተው ስደተኛታት ቁጽሮም ካብ ግዘ ናብ ግዘ እናወሰኸ ይኸይድ ከም ዘሎ ተገሊጹሎም ካብ ዝሓለፈ ወርሒ ጥራት ሒዙ ድማ ልዕሊ 14500 ስደተኛታት ናብ ገማግም ባሕሪ ብሪታንያ ከም ዝበጽሑ እቲ ሓበሬታ የርድም ኣብ መወዳእታና ቢዝነስ ዜናታትና ክንሰገር ከለና ዝኸበርኩም ፍትዋትን ተከታተልትና ዋጋ ነዳዲ ብልዑል መጠን ቀኒሱ ይርከብ በዚ መሰረት ሓደ ድፍድፍ ብሬንት ነዳዲ ብ$79 ይሽየጥ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ዘይተጻረየ ናይ ኣሜሪካ ድማ ናብ $74.89 ክወርድ ተገዲዱሎም ኣብ ዕዳጋ ወርቂ ትማሊ ካብ ዝነበሮ ብ$0.51 ሚእታዊ ወሰኽ ድሕረ ምርኣይ ናብ $4268.87 ክድይብ ከይድሎም ኣብ ዕዳጋ ክሪፕቶ ቢትኮይንን ኢተሪየምን በተመሳሳሊ ወሰኽ ዘርአዩ እንትኾኑ ቢትኮይን ዳርጋ ብ1 ሚእታዊ ወሰኽ ብምርኣይ
ናብ 64,824 دولار واقو كديب كإلولهم إثيريوم ب2.2 وسخ دحر مرأي ب1911 يشيط كمزلو تقاليص الله آب 8 شرف وصا إثيوبيا زخون لو تحزون يلن $1 ب159.8 بر اندات عدقه ب162.9 بر اندات شطيركم